ڪڪر منجهه ڪپار، جھڙ نيڻائون نه لهي. جهڙا منهنجا سپرين، تهڙا مينگهه ملهار. کڻ اکيون کل يار، ته وڃن سور سدا ڪريو. وڇوڙن جا وڍ ڏئي آخر تون به مون کي ڇڏي وئين. ڪڏهن سوچيو اٿئي؟ ها ڪڏهن سوچيو اٿئي جڏهن پنهنجو ڪو ماڻهو اوچتو زندگي مان هليو وڃي ته پوء گهر ساڳيو هوندو آهي، رستا ساڳيا هوندا آهن، ماڻهو ساڳيا هوندا آهن پر دل اندر هڪ اهڙي خاموشي جنم وٺندي آهي جنهن جو ڪو آواز ناهي هوندو پر اها خاموشي انسان کي اندر ئي اندر ٽوڙيندي رهندي آهي. تنهنجي وڇوڙي کان پوء مون ڪيترا ئي ڀيرا پنهنجو پاڻ کي سمجهائڻ جي ڪوشش ڪئي آ ته هو ڪڏهن به واپس نه ايندو. هن جو انتظار بيڪار آهي پر هي دل به عجيب آهي. هر رات دروازي ڏانهن نهاريندي رهي ٿي، ڄڻ تون ڪنهن لمحي اچي چوندين، مان واپس اچي ويس، پر تون نه آئين. ها پر تون نه آئين، راتون گذري ويون، موسمون بدلجي ويون، منهنجي چهري جي مرڪ به گم ٿي وئي، پر تنهنجي ياد اڄ به ساڳي آهي. ڪڏهن ڪڏهن تنهنجو نالو ڪنهن جي زبان تي ٻڌان ٿو، ته دل هڪ پل جي لاء بيهي وڃي ٿي. اکيون دروازي ڏانهن ڏسن ٿيون ۽ پوء ياد اچي ٿي ته تون هاڻي منهنجي دنيا ۾ ناهين. سچ پڇين سچ پڇين ته اي پرين وڇوڙو موت کان به وڌيڪ ڏکيو آهي. موت ۾ انسان روئي وٺي دل هلڪي ڪري سگهي ٿو پر وڇوڙي ۾ انسان جيئرو رهي هر ڏينهن مري ٿو. مان به جيئرو آهيان پر خبر ناهي ڪهڙي زندگي جيان ٿو. تنهنجي موڪليل آخري لفظ اڄ به ياد آهن. تنهنجو آواز اڄ به ڪنن ۾ گونجي ٿو. ۽ تنهنجي ياد جڏهن رات جي اڪيلائيء ۾ اچي ٿي ته مان چپ چاپ پنهنجا ڳوڙها لڪائي وٺندو آهيان. ڇو ته دنيا کي ڇا خبر ڪجهه ماڻهو کلندي کلندي به اندر کان ٽٽي ويندا آهن. منهنجي دل ۾ اڄ به تنهنجي لاء ڪا نفرت ناهي. رڳو هڪڙو سوال آهي، جيڪڏهن آخر ۾ مون کي اڪيلو ئي ڇڏڻو هيو ته پوء منهنجي زندگيء ۾ ڇو آئين ۽ مون کي محبت ڪرڻ ڇو سيکاريئي؟ اڄ به جيڪڏهن ڪو پڇي ٿو، تون ايترو خاموش ڇو آهين؟ مان مرڪي چوان ٿو، ڪجهه وڇوڙا لفظن سان بيان ناهن ٿيندا، اهي صرف محسوس ڪيا ويندا آهن ۽ اهي صرف محسوس ٿيندا آهن ۽ منهنجو وڇوڙو به اهڙو ئي آهي. هڪ اهڙو وڍ جيڪو اکين مان ڳوڙها نٿو گهري. بس هر رات دل کي چيري چپ چاپ پڇي ٿو، جنهن کي تو پنهنجو سمجهيو هو ۽ جنهن کي تون پنهنجو سمجهندو هئين، اهو آخر تنهنجو ٿيو ئي ڪڏهن هو؟ محبوب سائين!